زولي. إنسان جذكر كي طبعا شنو بفوزيك وما لا يقول يا أبا أمامة ما ورتوي لبيك يا رسول الله ورتوي يذكر تعالى نكاي من سنجا ويش يو كردي يويلي چوس دولس بجے بطور مثال وی سبا دولس بجے نے پورا شپ او رس چو سڑے ذکر لناستی پاگی کی بدوم را اجر نہیں لکہ بدی کی چ اجر دے سر سوار لس کلمات اگر ش تو فن دے خوشالے نہ نس زڑ کے ور تو گن رالا چز خودی پسی گرزا دا ول سبحان اللہ بارک راغلی او دا الحمدللہ مبارک راغلی کچ انسان زان لولی گو بار بار ہوئی بد دے بے تقرر نش ایدی دا مطلب وسی و بجے بنے ما ویلی كون وسي هو بجد بذكر بكين استم سبا يبي بجي بوري مانا سليريش جنتي دولس جنتي شبا دولس جنتي ورس بدي كي بليو عمل ما كوا ذكر كوا خجزو تعالى كم ذكر خيم بدي كي دمرا أجر دي چه ام دغين أفضل دي ام دغين زيت دي ام سواب زيت اغور تو يا رسول الله دات شئ دي بغدا دي وكرا سبحان الله بارك بدي شوي سبحان الله عدد ما خلق سبحان الله ملء ما خلق سبحان الله عدد ما في السماوات والأرض سبحان الله عدد ما أحصى كتابه سبحان الله ملء ما أحصى كتابه سبحان الله عدد كل شيء سبحان الله ملء كل شيء داو سبحان الله بارك وكرد شوية الحمد لله عدد ما خلق الحمد لله ملء ما خلق الحمد لله عدد ما في السماوات والأرض الحمد لله عدد ما أحصى كتابه الحمد لله ملء ما أحصى كتابه الحمد كتابه الحمد لله عدد كل شيء الحمد لله ملء كل شيء ده بن شلك لهملكو وداش تأويلي وكرت سبحان الله وكرت الحمد لله دمر أجر دي لك سلوريس قلت جو سر خالص ذكرو كي وده شريط برابر وده توحيد دا عقيدة برابر دي غين دا زيتم دي أبزلم دي أو شواب زيت غش لغالم أخلم واسيني تجديد الرزم دا يار دواسل خيال مخبيري تجديد الرزم جانان چی شاہد شہادیر تدی درزم دا یار دا وصل خیال محبیر